مشکوٰۃ شریف دے وچ حدیث پاک ہے، میݙے آقا کریم دے صحابہ سرکار دی انتظار ٻیٹھے کریندن، آکھن یار جے تاݨی مدنی امدن، آپاں پچھلے نبیاں دے قصے چول ٻہوں۔ اساݙے مدنی دا فرمان ہے، نبیاں دا ذکر عبادت ہے، ولیاں دا ذکر گناہیں دا کفارہ ہے۔ یار نبیاں دی ڳالھ چول ٻہوں۔ پہلا دے یار نبی تاں سارے شان والن، لیکن حضرت آدم صفی اللہ ہے۔ ٻیا آکھے او وی اکھیں تے، پر نوح نجی اللہ ہے۔ آکھے او وی شان والا، لیکن عیسیٰ روح اللہ ہے۔ آکھے او وی مقدریں والا، لیکن موسیٰ کلیم اللہ ہے۔ جے تاݨی حضور ٹردے ٹردے تے آ ڳن، فرمائنے میݙے غلامو، کیا ٻئے آہدے ہاوے؟ کریما، پچھلے نبیاں دیاں تعریفاں کریندے ٻیٹھوں، اپݨے دل کوں سئیں ٹھنڈک پڄیندے ٻیٹھوں۔ سرکار فرمائے، اچھا ݙسو ہاں، کیا ٻیٹھے آہدے ہاوے؟ سئیں اساں آہدے ٻیٹھے ہاسے جو آدم صفی اللہ ہے، ایں آکھے نوح نجی اللہ ہے، ایں آکھے ابراہیم خلیل اللہ ہے، کہیں آکھے موسیٰ کلیم اللہ ہے، کہیں آکھے عیسیٰ روح اللہ ہے۔ فرمائنے الا، خبردار، وانا حبیب اللہ۔ فرمائنے میݙے غلامو، کئی کلیم اللہ ہے، کئی خلیل اللہ ہے، کئی روح اللہ ہے، پر تہاݙا نبی مٹھا محمد اے حبیب اللہ ہے۔ سرکار فرمیندن، اللہ سئیں میکوں اپݨا حبیب بݨائے۔ فرمائنے قیامت دا ݙینہہ جݙاں اللہ سئیں انیسے، شفاعت کبریٰ دا جھنڈا اللہ سئیں میݙے ہتھ اچ ݙیسے، ساری مخلوق کوں میݙی جھنڈے دی چھاں تلے ٻلھیسے۔ لیکن فرمائنے میں فخر نمی کریندا۔ وے سوہݨا، کیوں فخر نوی کریندا؟ اتھاں تاں جئیں کنے چار پیسے آ ونڄن اوندی آکڑ نی مکدی، جیندی جام خان نال ڳالھ بݨ ونڄے اوندی آکڑ نی مکدی۔ سئیں جیندی چیئرمین نال ڳالھ بݨ ونڄے دھرتی تے قدم نی امدے۔ توں رب دا حبیب سوہݨا، اتنی تیݙے اتے کرم جو سارے تیݙی چھاں تلے ہوون، فخر کیوں کائنی؟ فرمائنے فخر تاں اوہو کرے جیندے مقام و مرتبے وچ ایہا وݙی ڳالھ ہووے۔ میں محمد کوں تاں اللہ ہیں کنوں وݙیاں شاناں ݙتیاں۔ مسلمانو، سرکار اپݨی تعریف بیان کیتی ہے صحابہ وچ یا کائنا؟ میلاد شریف وچ اساں کیا کریندوں؟ نبی سئیں دی شان سݨیندوں یا کائنا؟